كحيروماي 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 اللي خاسر يبان ما خلعلو إليه خلعلو إليه وهريس برهانا إليه قدم كنا وينات سوسريدو ميلا بلا مخاتنا يدو كان زاديا ونفسهم كبات سحو عردي قلت فكراي كفن صحو ورار سراويتهم مقتتو ويوم يدوس مدافع وتتو سلام متعنا هبلنا زخبركم تخاتلتي تلفزيون تግራይ زيناتات قطري ساعه 6 فران حزنا قريبنا لنا زينات الساعات بمرحنا تخل طفله بملكت ቋንቋ ሰለሞን ኃይለ حبرناكم لنا كسام وداتم سنه صنحكم تكتاتلوا دما بخبر عديمنا بفلما زينا خسكركم بعال 11 لካቲት تنذكر زيتمزابل حزبن ግዛታዊ ሓድነትን ንክመለስ ክንሰርሐሉ ዝግባእ ምዃኑ አቦ ወንበር ውድብ ሕወሓት ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ገሊጾም ገብረ እግዚአብሔር ገዳሙ ተወሳኸለው أبو ومبر ودب حوحات دكتور دبرتين جبر ميكائيل بمخنيات مبل 51 عامات 11 لكاتيتن وانا وقدايتن مسرت جيروم ابزها هو مجلسين اتبعال نتذكر سمازابل حزبن غزاتن نكملس حدنت حزبين نكراغص نسرحو لكخون يغبايلهم 51 عامات يكاتيت 11 نتذكر كاب تاريخ يكاد 11 تماهيرنا تم زي تملو عمامات كمل حدش تقلبات حزب تግራይ ከምኡ ክንፍጽም ቃልና ንሕድሰሉ وانيم كاب كلن لعليت قدامي بدونا هلونن مساله حزب تግራይ ናይ ምርጋጽ ጉዳይ ለአለኖት ግዛት ትግራይ ናይ ምርጋጽ ሓራ ዘይወጽ ህዝብና ሓራ ወጽ ምግባር استمزابل ተሰደደን ናብ ምረበቱ ክምለስ ኑር ህይወት ከአጥና ኑር ህይወቱ ከአጡ ቃል ሶልዩ ዘለና ኣብዚ ሕዚ እዋን ውዕሊ ፕሪቶሪያ ብግልጽ ተጣሒሱ ተኽስን ደብዳብን ዝፍጸመሉ ኩነታት ከም ዘለውን ኣርድዮም ውዕሊ ስምዕ ፕሪቶሪያስ ኣብ ዝተጣሓሰሉ ኮይንካ እዩ ብዘረባ ጥራሕ እንተኾነ ከዓ ብተግባር ናይ ጥሕሰት ብብዙሕ መንገዲ ክግለጽ ይኽእል እዩ ግን ብተኽሱን ዝተጣሓሰሉ ናይ ተኽስ ደማሊ ነይሩ ተተኽስ ደማሊ እዩ ተሪፉ ናብ ወገንና ናብ ሰራዊት ትግራይ ዝተኮሰሉ ናብ ህዝብና እውን ተቆሰሉ ዝደብደበሉ ኩነታት ኮይና ኢና ብዙሕ ሓደጋውን ዘብጽሕሉ ኩነታት ኮይና ኢና ንዝክረሉ ተኾነ ህዝብ ትግራይ ኮነ ውድብ ሕወሓት ፈላማይ ሕሪኡ ሰላም ይዝወሉ ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል በተደጋጋሚ ንሕብረት አውሮፓን ሕብራት መንግስታትን ብፍላይ ድማ ንሕብረት አፍሪካ ልዕሊ 10 ግዜ ደብዳቤ ከም ዝጽሓፉ ገሊጾም ገሊጽና ኢና ንአፍሪካ ሕብረት ገሊጽና ኢና ነቶም ካልኦት ዲፕሎማቲክ ማሕበረሰብ ዝበሃሉ ማለት እዩ ርክባቱን ኣሎ ቀጻል ርክብ كل شعر كبل مون نير مال ركبات اللي مثل دبلوماتيك محور الشب زكاتات له تسني أمريكا هون تسني أوروبا هون خلوتات بقى ذي أتملتنا ولا حزون ومزي جبر له سراويت السجد زلوا يتقرأ يخبأ زلوا أنا دبلوماتيك محور الشب تقص زي دلنا تقينه سلام دلنا تقينه زخاوي قداف كبه دلوا صاطخ كبر له مجلس راح يكون الاسطات موت كم بحلف ابز حز اوان حدش كالي حدغا ابل حزب تግራይ يمصل زولو دكتور دبرጽዮን نزن ممكات لما حبراو قال سيطل بيلوم حز كبر زلهم زلنا ያው ናይ ወራር ምድላዊ እዚ ናይ ወራር ምድላዊ ኣብ ትልም ዝነበረት እንቅስቃሴ ዝረአ ዘሎ ተዘልና ኣብ ቤት ምክርታት ዝረብ ዘረባታቱን ያው عبيت ሽማግሌታት ካሕደ ግዜ መጽምና እዮም በዛ ዓፋር ገጽ ወገኔሩ ብዝብል አትዶብ ትግራይ ዝነበረ ተዓገሱ ሰላም ገበሩ ተባሂልና ከተሓቲና ኢና ታገርና ንሕና ሰላም ገበሩ ክባሃል ዘሎ ንሱ ኢልና ኮረዲና ሰዲና ሰላም ገበሩ ኢሉ ሰዲዱ ሽማግሌ ሰራዊት ይዘክብ ዘለዎ ንኣከበውን ይጸኒሑ حزون دليتنا بزتن سلام نكفتحيم صاوعيت سلام تترغيص ግን سوق ዝብል ትግራዋይ ክህሉ ይኽእልን ኢሎም ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ኣብ መግለጽዮም ሰላም صاوعيت ተተረጊጹ ግን سوق ዝብል ትግራዋይ ክህሉ ይኽእል መንነትካ ናይ መጥፋይ
نبران قورو من أنت خوينو نبران كون غير كمزبن هنا كان مدرجة سنة فؤمنا أكتاف شكرتي يوم زقبهم حنت نجار كي يحس زي يخون زي سرحنا زي حلبة يزون سرحي هذا كنتشين 10 سلسلة يكون اليوميلا حزون كم كنتشين 10 سلسلة يكون أنا مبل 39 ጉባኤ መራሕቲ ሕብረት ኣፍሪካ ንህልዊ ኩነታት ትግራይ ህጹጽ ፍታሕ ክህብሉ ውድብ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ጸዊዑ ኣቦ መንበር ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ዶክተር ደብረጽዮን ገብረሚካኤል ናብ ኣቦ መንበር ሕብረት ኣፍሪካን መራሕቲ መንግስታት ኣፍሪካን ኣብዚ ጽሓፍዎ ቅሉዕ ደብዳቤ ጉባኤ መራሕቲ ሕብረት ኣፍሪካ ንህልዊ ኩነታት ትግራይ ህጹጽ ፍታሕ ክህብሉ ይግባእ ክብሉ ገሊጾም دكتور دبرتين ناب أوناوي بومبر حبرة أفريقيا بريزيدنت أنغولا جاو غونساليز لورينزو أب صحفو دبدابي قبائل حبرة أفريقيا أب تجراي زرزولو دبنا خوينات فولي تخرت كهبلو تسويهم وعلي بريتوريا وسونة تجبرات طرح عميمو زبل الدكتور دبرتين حدشتي مقربات سراويتن وترن أب لعلي تجراي عن كفتي سلام كوابينا يخونوا لو كبلو جنزيبو أب لعلي سيفيلات زفتسمو زلو قداتات من كسغاس كتبا وتسقطن بوليتيكاوي مقلالن نمسرح سلام أب ترترا تيمو زبلو توما بومبر زوم تجبرات نتجراي طرح زيكونس حدقاتاتو نزوبان تقلل أفريكاني كبلون قاليش أملهم حبرة أفريكا أب مسلات وعلى سلام بريتوريس تتعوتو قدا بوليتيكاون مورالون حلافنة وسيدو نتجبران نتو كتجهي قباؤوني لهم بمخانون قباء حبرة أفريكا نزي تعفى في قداي هتوت ملكتا كبلو دكتور دبرتين ገብረሚካኤል حاتيتهم ህዝብ ትግራይ በለካቲት 10 حدث ተጀመረ ብረታው ቃልሲ ሳላ ሓድነቱ ኣብተዋን ዝነበረ ስርዓት ጭቆናን ዓፈናን ፈንጽሑ ዓው ተረጋጊጹ ስርዓት ተኺሉ መንገዲ ተስፋን ጨላንጨልን ለምዓት ጀሚሩ ከም ዝነበረ ነበርቲ ወረዳ ቦራ ቸለና ገሊጾም ኃይለ ስላሴ ገብረሚካኤል ከም ስዑ ካርዎ እዩ ህዝቡ ወረዳ ቦራ ቸለና ሕልፉ 17 ዓመት ብረታው ቃልሲ ህዝብ ትግራይ ክዕወት ዝለዓለ እጃም ይጻወት ከም ዝነበረ ነበርቲ ተኸባቢ ገልጹም ህዝቡ ቦራ نبار كاب انت جميرو قلا بورا دوق عبورا تبهايل الفلات سفحون مسمخانو اللي تتقاد عليناون نمنقسقاس مچ بوتاون مسمنوارو ما خلاي كوميتي حوحاتون باقرم كام معراب بسامره غيرم افز بوتازي معرفي ام نوره موافري ام نوره بوتازيو مريتون تاريخ صريحيو شغويانايون تاريخ صريحيو ويانايون تاريخ صريحيو هزون تاريخ صريحيو تقاد عليون تاريخ صريحيو افز عدزي بعال تاريخي الودم بيت ابزي يوم نورو كلهم ابز النبر حزب طغلالا لحواتيو تمحدادرن بي بدرج تمحداديرو يفلت دك انستيو ابتوان بسرعه درج زبصحن زنبره ጭቆናን ዓፈናን ንምንጋፍ ማዕረምስ ደቅ ተባዕትዮ ከምዝ ተቃለሳን ከምዘ ቃለሳን ይዛረቡም ተወያነ መቃለሲኡ ና ብሔራዊ ዑላላ መሰል ምስአን ፍትሕ ምስአን እዩ ዘይር ግን ሃም ደቅ አንስትዮ ደርብር ወጻዓ ስለነረና ሓደ ብነራ ሓደ ብደርቢ زي سلالنارت تقاليسنا إنا شوين تخوينا لك قاليسنا إنا دقنا والدنا لك قادلنا إنا 10 حدا يكاتيت تعويتو تعاوت دما إذا قال سزي في الرياضو أو تي تيجوقانا في دمسس توديو مالت أنا استي بودبئن سبعي بودعو شوياناي وياناي تقادالاي ددقو لهابه لا تقادل لصاله على دمسسل مصمالت ህዝብ ትግራይ ሳለ ሓድነቱ ብዝወሉ ዕብረታው ቃልሲ ለካቲት 11 ኣብተዋን ዝነበረ ስርዓት ጭቆናን ዓፈናን ፈንጽሑ ዓወት ተረጋጊጹ ስርዓት ተኺሉ መንገዲ ተስፋን ጭላንጭል ልምዓትን ጀሚሩ ከም ዝነበረውን ይሕብሩ ወረዳ ዘዩ ዝዋእዩ እዚ ልባህል የነበረ ህዝብ ትግራይ ሓደ ልቢ ካብ ተላግነዮ በሓደ ላበልዐ ህዝብ ትግራይ ተጋዳላይ ኣነክስዋ እስኻ ጽናሕ እስኻ ብላ ኣነክ ጽንሕ ለተባለ ህዝብ ይኹን ተጋዳላይ ይኹን ውድም ማለት እዩ ዲሞክራሲ ስለነበረ ቀጥታ ደርግ ክድምሰስ ኸይሉ ማለት ድሕር ስርዓት ደርግ ደማ ህዝብ ትግራይ መሰሉ ረኺቡ እዩ ናይ ቃልሲ ውጽኢት ረኺቡ እዩ ከየትም ተላዒልኻ መን ኢኻ ልብለካ ለይብልኻ ካብዚ ተላዒልኻ ሽረ ተኣቱ መን ኢኻ ልብለካ የለ ካብዚ ተላዒልኻ አዲስ አበባ ተኣቱ ጋምቤላ ተኣቱ የትም ቦታ ትኸድ መን ኢኻ ልብለካ የለ ቃትር ብስለይ ተተዋዒስኻ ሰላ ቃልሲ እዩ ነይሩ እዚ ፍትሒ ኣብ ዓዱ ልምዓት ኣብ ዓዱ ገደባ ማይኑ ሓመድን ዕቀባ እናካየደ ስለዚ እቲ ኣግራባት ልፈርስ ነበረውን እናተኸላኸለ ናይ መስኖ ልምዓት ተጠቃሚ ኮይኑ እዩ ናይ እንስሳት ተጠቃሚ ኮይኑ እዩ ናይ ካልኦት ልምዓት እውን ነው በመጠኑ እዚ ማለተይ ግን
ناي قالسو وصيت رخيو يمالته يخونيت ጭላንጭል ግን ተጀማሚሮም ነይሮም عدل يقول عدل حيزو فتح لي نوره فتحت تخيلو بدنبي حقاو لخونه انكازي لاخا زي سريق كاي خونه زي ودي قغنيه ينكالل ساعتنا نيرنا كازات مالي كازا 13 عدمنا حماق صيل اكل لقب ازي اغنيه نخو زيناي خاديو ابزي نحكم يلبهال نيره حدنت كاولت العاله تعويتي تقالسي تعاوتنا دما اشي اللي كنت يقاري حافيس እዩ ኣምሂር እዩ ደቁ حكيم لخون حكيم ኮይኑ دكتور لخون دكتور ኮይኑ ዋዳ ኣخذ 13 بدل ابيل وسنب كله بصيحو እዩ እዚ ታዩ فيራ ቃልሱ እዩ ናይ ቃልሱ ውጽኢት እዩ بتزامادي بزي حدنت ዝስገር ፈተናን ዝረጋገጽ ሰላምን بزي ምህላው ትግራይ ዘጋጠመዋ ፈተናታት بسلام فتحا ናብ ልምዓት ክትኣቱ ምጥንኻር ሓድነት ልዕሊ ኩሉ ኢሎም ነበርቲ ወረዳ ቡራ ቸለና መሰራሕትና ለስላሴ ገብረ ሚካኤል ዘራሪቦም ከም ሰው ከቀርብ من سيخفلنا إنا عبيت مرحتنا ونف مسوأ تخفلهم يوم نزيم ما دحريوس فويتا كتقنين انتلا نقع ممهر قنينا مو داقين تقارو ولا نشتيا فللا يعين فتري يلوم حادنتنا ما أتناخيرهم هزوانكم وروحلا تقبؤهم أقرال نتأيث للاج ايتادو نسأل عدى فأتادو نسأل خقنعي تسمت تأسمي كتبها لنا تقبأ لعانه ومسرة المعات كان بحدش كهنس اللوا أوش تزلخا أوت أزلخا تقرواي عدها هنس كذل النا تقبو حيلك نترينا تقبأنا نايس إلى مسارح خوينا هنا بتعمل حزن بتعمي حزنك أنا لو علي حزن مالتيو كم حمرة تسوون همويو هايو حدا خوين خات ذاتي خا بتلو أتوسل ماوس عرقي بوك فتحنا هو دخون قدنا خلا جم خا معول قدنا خلا قصل خا حدا تجارو خوين خا كقصلنا يروينا نملت مفتح زيو كذي اللي عندما مفتح يا جنيه مالتيو كلها أكل قولوا أبرشن خوين خاور أقرم قرطاتي جنات يحبرني موتنا الموت ساعات تيبونا جنوعات انتي حاسة سادتنا كلها تاريخ صريحة ذاتهم ثم قالوا أقولته شو بتعمل جرمن مات هذا تجري حدا مسمر حدا لبي حدا قال خوين همتان نرى مسمرو صانع مسمرو رقيصو لو لمعاتو لا سرحو كي أتي እንደገና خلای እግርግራእቲኻ ዚለለ በመራሕነቲን በይ ትግራይ አኽልተ ይምቀል ትግራይ አኽልተ ክምቀል የውሊ ኣነስ ምስና علي ካብ ዝልኸዱ ክዋጋእክየ ቃትሎም ቃትልኒ ካብኡ ከመን ይበሃል ኣብይ ፍፒ ኳር ይኾነ ሙስስ ሓደ ገጽ ነረይ ምስ ንንዓና ግን ከዝለ ዘንበለበል ፈሰሰል በሃል ዓሪቆም ላው ሰላም ክመጹ እየደሊ ማለት بقى እንደምን ሚልኻ በዓቦይት ዓዲ በቃሳውስቲ በመርሕተ ሃይማኖት ጠቅላላ እስላም ክርስቲያን ሚልኻ ላው ጽቡቕ ሓደ ልቢ ላፍቲ ልነበሮ ላፍቲ ኣምጽይዎ ነረ ልምዓት ልከኣቲ ኢና ንሕና ልንቃለስ ማለት ሓድነትና እንታጠናኺርና ግን ታሰላምለት መጽያ ጥይት ብምትኳስ ጥራሕ ይኾነ ሰላም መጽእ ሓድነትና እንተጠንኪሩላ ካብ ጫፍ ለሎ ትግራዋይ ኣብ ሓደ ዓሲዱ ሓድነት ኣጠናኺሩ እንድሕር ተንቀሳቂሱ እዚ ንባዕሉ እውን ልጸላእ መድፍዑ እዩ እና ሓድነትና ክነጠናኽር ይግበአና ኣብ እዋን ዕጥቃዊ ቃልሲ ኣብ ላዕለዋይ መሪሕነትን ህዝብን ዝነበረ ስጡም ሓድነትን ምንቅቃፍን ምኽንያት ዓወት መንባሩ ነባራት ተጋደልትን ሽግወየንትን ከተማ እንትጮ ገሊጾም ሕዚ ድማ ገጢሙ ዘሎ ፈተናታት ብምምካት ኩለ መዳይ ረብሓ ትግራይን ተጋሩን ንምርጋጽ كل ساتيمو بحادنت كسرح يقباد مايلوم نزرزرو داويت مكونن ህዝቢ ትግራይ ለካቲት 11 ዘወልኦ ሸግ ሓርነት መስተንክራዊ ጀግንነት ብምፍጻም ዓርሱ ካብ ደርባ ወጽዓ ከናገፍ ኽኢሉ ብምባል ነባራት ተጋደልትን ሽግወየንትን ከተማን ትጮ ታሪኻዊ ፍጻመታት ብረታዊ ቃልሲ ህዝቢ ትግራይ ብኸምዚ የዘንቱ ጣዕሚ ጠንካራ ህዝቢ ነይሩ ጠንካራ እዩ ተጋላይውን ጠንካራ እዩ ኣሕሊፉ ምሽጥር ዝህብ ኣይኮነን ዘውጾ ምሽጥርውን የለን ምሽጥር ብጣዕሚ ዕቁብ እዩ ነይሩ እዚ ግንባር እዚ ትሪኦ ዘለኻ ክሳር ሰሮ ዝበሃል ኣይቲ ክድ ሸራረጎ ዜን ክሳር ሰሮ ጸላእ ከይሐልፍ ማለት እናተባሃለ ታሪኽ ይስርሖ ነይሩ መስከረም ክልተ ከኽብር ህዝበ ግዲድ ክም እንተይሉ ሓንቲ ጥይት ኣፍታ ማዕረኳ ሓንቲ ኢላ ተሰብ ተተኩሽሉ ገገጹ ስለዝሃድም በዓል ዘብዕለሉ ኩነታት እውን ኣይነበረን ስለዚ እምባ ትሪእዎ ዘለኹም ንየው
ናይ ዓዲ ሕፈሮም እምባታት ህዝቢ ዓዲ ሕፈሮም ብመረግሕ እውን ይዋጋዕ ዝበሃለሉ ጸላእናው ተጸጊዑ ካልእ ትረፍ ገባር ዓበይቲ መረግሕ እናሰደደ ንጸላእ ዘባረሩሉ ኩነታት ነይሩ እዩ እቲ ዕጥቃዊ ቃልሲ ክዓወት ዝኽኣለ ኣብ መንጎ መርሒነትን ህዝብን ዝነበረ ግልፂ ምትህንናፅን ዕላማን ኮይኑ ብቐንዱ ድማ ከም ህዝቢ ዕላማት ቃልሲ ብምርዳእ ስለ ዝተቓለሰ እዩ ይብሉ እዞም ወገናት ላዕለዋይ መሪሕነትን ኣብ ታሕቲ ዘሎ ህዝብን ሓደ እዩ ካብ ናይ ህዝቢ ውሳኔን ካብ ናይ ህዝቢ ርእይቶን ፈልኽ ኢለ ይኸይድ ታትሓዛ ዕላማ ናብ ህዝቢ የርድእ ህዝቢ ከዓ ታትኽክለኛ የቕበላ ዘይትኽክል ተኾይና መስተኻኸል ሓሳብ ይህቦ ታ መስተኻኸል ሓሳብ ናይ ህዝቢ ተቐቢሉ ከዓ የፅድቓ ስለ ዝኾነ ብዙይ ሓድነት ፈጢርና ንኸይድ ነርና ብሓድነት ሓንቲ ኮይንካ ንዝመፀ ሓንቲ ኮይንካ ምቅላስ ስንቅኻ ዕጥቅኻ ስጢምካ ደድሕሪ ደቅኻ ደድሕሪ ሓዋትካ ምቅላስ እዩ ሓሊፍዎ ህዝቢ ትግራይ ይግምገም ይንቀፍ ተነቃቂፍካ ኣይትጻላ ኣይትበኣስ ሰላም ተባሂልካ ኢኻ ትኸይድ ሃኒጹኒ ኢኻ ትብሎ ነርካ ሽዑፍ ዘመንጹ ካብ ጫፍ ናብ ጫፍ ምሁራን ተጋሩ ናብ ኩሉ ከባቢና ተንቀሳቐሱ ዕላማ ናይ ተቓልሲ ክፈልጥ ፈሊጡ ከዓነ ተወዲቡ ኣብ ጎኒ ተቓልሲ ክኸውን እናሰፍሐን እናዓመቐን ተቓልሲ ዝኸደሉ ኩነታት ነይሩ ሎሚ ኣብ ትግራይ ዘጋጥሙ ዘለው ፈተናታት ንምስጋር ክብርታት 11 ለካቲት ከም ተመክሮን መዋጽኦን ብምውሳድ ኩሉ ኣብ ረብሓ ትግራይን ተጋሩን ብሓድነት ክሰርሕ ይግባእ ኢሎም እዞም ሽግወየንትን ተጋደልትን ከተማን ትጮ ዝሕዚ ገጢምና ዝኒሆ ሕልኽላኽ ኩነታት ሓደ መሬትና ዘይምምላስ ዓብዪ ኩነታት እዩ ነዚ ሓድነት ፈጢርና ክንምክቶን ክነተዓራርየን ነዚኦም ምዒድና ዝምለሱ ክንመልስ ንህዝቢ ትግራይ ናይ መወዳእታን ናይ መጀመርያን وحسو حدنت እዩ ኣብ ረብሓ ህዝቢ ትግራይ ሓደ ምዃን ሓድነት ማለት ሓድነቱ ሓደ ኮይኑ ሰጢሙ ክቃለስ ኣለዎ ንሰላም ሰጢሙ ከእምኖ ክቃለስ ኣለዎ ህዝብና ህዝቢ ትግራይ ንሰላም ዝኸፍሎ ዘሎ ዋጋ ብምዕቃብን ዋጋ ብምሃብን ዘላቒ ረብሓ ህዝቢ ትግራይ ክሳብ ዘረጋገጽ ብሓድነት ክስራሕ ይግባእ ይብሉ እዞም ወገናት ኣብ ከተማ አላማጣ በጆኖሳይዳዊ ኩናት 32 መንግስታውን ውልቀ ትካላትን ከም ዛዕነው መምሕዳር እታ ከተማ ኣፍሊጦም ንጸብጻብ ሃፍቱ ብስራት ገብረ መስቀል ኪሮስ ኣብ ከተማ አላማጣ ኣብ ልዕሊ ትግራይ ብዝተኻደ ጆኖሳይዳዊ ኩናት መንግስታውን ውልቃውን ትካላት ከዓኑን ክጓሓሉን ከም ዝኽኣሉ ምምሕዳር እታ ከተማ ኣፍሊጡ ካብቶም በቲ ኩናት ከዓኑ ዝተገበሩ ትካላት ውልቀ ንዝተፈላለዩ ኮንፈረንሳት የገልግል ዝነበረ ዘበናዊ ሆቴል ግራንድ ሪዞርት ራያ ተጠቃሲ እዩ ባዕል ዋና እቲ ሆቴል ኣይተ ኢሳያስ ተሾመ ብልዕሊ 2 ቢልዮን ብር ወጻኢ ህንፀሱ ተዛዚሙን ውሽጣዊ ናውቲ እውን ተማሊኡሉ ካብ ውሽጢ ዓድን ወጻእን ንዝመፁ ኣጋይሽ ኣገልግሎት ክህብ ምጽንሑ ብምዝኻር ኣብቲ ጆኖሳይዳዊ ኩናት ግና ከዓኑን ክጓሓልን ተገይሩ ይብሉ 2012 መጨረሻ አካባቢው ስራሕ ጀሚሩ ሕርሻ ሆቴል ናብ 2 ቢልዮን 800 ሚልዮን እዩ ነበረ ድሓር ግን ምስ ናይ ኣቕሓ ምኽባር ናይ ትግዛዕ ምዛዕ ኦልሞስት ናብ 3 ቢልዮን ኣትዩ ተዕንወቱ ኣይኮነን ናይስ ሲሉ ርእይዎ ዝተመለሰ ሰብ ብጣዕሚ ዳሰንብድ ብጣዕሚ ሕማቕ እዩ ገለገሊኡ ተፅዒኑ ተወሲድዩ ካብ ምጽዓን ተረፈውን ደርጋ ከም እንፀይቲ በር ዘይተረፈ ላፈለጹ ይጥቀምለው ትርእይዎ ኣለኹም እቲ ሲስተም ብምሉእ ተናግዑ የለን እቲ ሆቴል ወረርቲ ንመዋፈሪ ይጥቀምሉ ብምንባሮም ውሽጣዊ ናውቱ ብኸቢድ ከዓኑ ገይረምዎ እዮም ኢሎም እቶም በዓል ሃፍቲ እዚ ግዜ እዚ ካፒታል ፍላይ ድሕረቡን ክትመልሶ ብጣዕሚ ከቢድ እዩ ናይ ኣይኮነን ዶ ብግለሰብ መንግስት ደረጃውን መሊስ ኸናፍቲ ነበረ ምምላስ ፈታን እዩ ሽዑር ነበረን ሓዝ ነበረን ናይ ሰብ ሓይሊ ናይ በዓል ሞያ ገሚትካ ግን ዕፅፊ እዩ ሽዑር 3 ቢልዮን ተወዲልነስ ሓዚ 6 ሚልዮን እዚ ሪኢኹም ኣለኹም ናብ 6 ቢልዮን ክጽጋዕ እዩ ካብኡ ላዕሊ ምስ ናይ ምንዛሬ እውን እዚ ጥራሕ ኣይኮነ ትድኻሙን ዋዕሉ ክሓስቦት ኣለኹ درجة سماي مسير رأيني. كنتيبا محدار كتم اللاماتا موجوس شفراو بجونوسايداو كينات 30 كلتن منغستاون ولكان تكالات كم زعنون عبا تكال جراند ريزورت رايا بورر تستفصم عنوتن غحلتن مرعيا سبعو نز غدلو ጭካነ مخانو حبيرام እተን ና መንግስታው ተካላት ሙሉ አይነት ግልጋሎት ለሃባ ሙሉ ንብረት ለነበረን ና ውልቀ ለምሳሌ ሀምና ግራንድ ራያው ተወሰናውን ሙሉ ግልጋሎት ለህብ ኢንተርናሽናል በዓል 5 ኮከብ ሆቴል እዩ ማለት እዩ
እሱ ለመሰሉ ኣብቲ ከተማ ዕንወት ፈጥሩ ማለት እዩ ዕንወት ድማ ሓደቲ ጆኖሳይደር ሓይሊ ክነብረሉ ይኽእል ዕላማ ወደ ብኩናት ብዲፕሎማሲ ለኣወዮ በአካል እንዳحقنه هو ደግሞ ተወሳኺ ዕንወት ገበረ ከሪ ብድብል መንገዲ እቲ ከተማ ላውለይ ንውር ኣውጽቦ ኮይዱ እዚ ትብለና ደግሞ ምስና ግራንድ ራያ ተዘለና በጣም ያኻ ተሐዝን ውሽጥኻ በቃ ሰባት ዲኦም አራዊት ለዓሉ ከም ኣይገብሪ አራዊት ለዓሉ ከም ኣይገብሪ ሰብ ኮይኑ ግን ናይ ወዲ ሰብ መንበሪ እንዝለዓክል ዕንወት ክፈጠር ማለት በጣም محزن هوتيل جراند ريزورت رايا نحمش سميتي وجنات بقامن جزياون عدل سراح فطير منبارو تجلسو أبز عمت العلي حدميتن سبعان وجنات سبع عودي مانيفاكتشرينج سراح عدل كم زفترة بيت صحفة الزفر كتبا كفلة كتما عد حق فليتهم سراحتي تاوتات كونستراكشن كتبا عقمو من معوين سنة سراح من أسين مكلالن عزوز استواتو كم زلوو أب كفلة كتما عد حقي أب تعودي زتوافر وجنات جليسو ملون سبب تادل دانيو جورز جابير قدامو أب كفلة كتما عد حقي زركب مفري تاوتات كونستراكشن ميكائيل جبر جابير نهس أزجلجلو سفلالي تاوتات بمفري نعداجا يقرب كم زلهم أكايد سراحة تتكال من سي برهان جبر جابير جلس بكلتشين شد سنة أمتمرت تجميرو بحد حيل سبن بعسر سلسلة شحبر كابيتال انت مسريتو مالتون بلوكيت يمرتو تيرازو ماتين لان ممرت درجتي مالتو ناو عداجا بزملكت ناو كل لام حراك العفارن أما أخذ أبزي تقرأي وشتات إنا داغانا التذكال ابز حز وان مناسي عدل سراح كم فترن 12 مليون برز قمت كابيتال كم زونن اندمام ننسي برهاني تاكز الدرجه ابز ساعات ما خلاي بعد هفتي لما خلاي بعد هفت شغاغير يركب ب 14 غزاون قوم سراحنيات اللو لو 12 مليون برز قمت كابيتال لما مسكول له مالت مسارته المعت تماليلنا اي ما راحت له صبتنا اي مسرح بوتا صبت له سونا بكيدك فتح لنا تسان نقبل عدل سراح سفطر لهم وغنات بقدوم بستفطر لهم عدل عرسهم كاب مخال بتوسخهم خلت يمعبلو كم زلون يزاربهم هذا توصيرنا لسدرانا يخون لوغنا يخون بزحنا غزلنا زرو زرو انا صبق من ناور لنا تمسكن صبق نسرح لنا كابز سرح زيا لو علي يخون البيت يخون صبق سرح يزلو يزلان اذا يزلنا مويا عوي ميايو سلازي طرح نشتي قرش سيف كيرخا كم عينت كم تنصرح زلنا نعال خاتم كرم مكاري نعنا سوي تسفاناون هم قرنا الغاسالس بزو ميازي هم هو عينت سرح نخنو سوي تسفانا زلنا مالتي عاوز نسرح قدمي نجر على عرسي لخو خلاي نجر حجوزن مال دحين لخو عاوزي سريحه مالتيو كاتم كفتم من نورز مويا تمهيره على العليون مويا غيره هما يحواتي حيزه مويانا علي صفح في حسارحة مس محاور السبيك سرح يلدل مالت أب عدخا سراح مفتار كم زكال زجلسو تم مناسم منقست وين مناسي سراح زفترو اللي بايتان ممتشاو بتخرج كسرح يقباي بلوم عدم قدي فهم زخر زلو مناسي شاب حمشت مشي حزب هالو زلو وهيدم أزاجن بقليل بتان إشتي كوا 5 حس تقست خيلي خا تلازي كبحر خيط خا فقد عصاي فقد تايش ممكن أبى عد خاص كسرح يخليو كاب دقوت إخا أب بحر تقري أبزم لحزل لو دللتي كم قال لا سرح كينا عقنا لخوني خوني لنا عرسنا خيرنا لولدنا كم تنا عن الدحنية البيت ولا ينقص ترفي ولا ينقص كابيتالنا كلها أنا عدنا هنا تنسرح زي حشة يلي أمنا من قصة زجبور رجافات ونتوتات تقولوا تغير لهم عدو إنفستر زجبروا عدو بزخ علو إذا مرت هذا فري لا معداز حلاف بيت صحفة زفر قطبة كفلة كتما عد حقي آيت كبرى متعدلم أبز عمت العلي 170 وجنات أب عودي مانيفاكتشرينج سراح عدل كم استفدت لهم يقولون أنا أشتكي لتميت إسرائيل دخلوا انتربرايزات اللون مانيفاكتشرينج ظرفي أما أخلوت وين إسرائيل شمونتي طال ياو كل تميت رواع شمونتي دخلوا انتربرايز اللون أبز عمت عندنا 170 شمونتي دخل مانيفاكتشرينج اندستري ظرفي استثماري وجنات اللونا مالتي سرح دلاي من سينا اختصنا تكل لك نسرح زغون بوتا هفت جنات وين اختصنا لك مالتي تمريت انا بمحضر خفله كتما نا تزاتخا او كلاستر ايرياتاتون مزوا ناتمايتك زفتح يزغون مالتي قطبات تግራይ ንምናጽን ንመናእሰይ ዕድል ስራሕ ንምፍጣርን ንዓውዲ ማኑፋክቸሪንግ ጠመተ ክግበረሉ ከም ዝግባእ ወነ ቶም ሓላፋ ግንዚቦም
ትካል ገባር ሰናይ CST ኢትዮጵያ ብዝገብረለን ሓገዝ ናብ ምርባሕ ደርሁ ብምእታውን መነባብሮን ይመሓሽ ከም ዘሎ ደቂ ኣንስትዮ ነበርቲ ከተማ ፋጺ ገሊፀን ወይዘሮ አልማዝ ተስፋይ ቅድሚ ጀኖሳይዳዊ ኩናት ኣብ ከተማ ፋጺ ኣብ ስራሕቲ ሸቐጣ ሸቐጥን መፍራይን ምክፋልን ደርሁ ተዋፊረን ካብ በዓልን ሓሊፈን ንኻልኦት ሰለስተ መናእሰይ ዕድል ስራሕ ፈጢረን እኳ እንተነበራ በቲ ደማዊ ኩናት ስራሕተን ድሕሪ ተመሊሱ ምጽንሖ ዘኻኺረን ድሕሪ ስምምዕ ውዕሊ ፕሪቶሪያ ግና ካብ ትካል ገባር ሰናይ CST ኢትዮጵያ ብዝተገብረለን ደገፍ ኣብዚ ሕዚ እዋን 150 ዝኣኽላ ደርሁ ብምፍራይ መነባብሮን የመሓሻ ከም ዘለዋ ወይዘሮ አልማዝ ተዛሪበን ካልእ ኣብ መሸጣ እንቋቑሖ ዝተዋፈራ መራሒት ስድራ ወይዘሮ አይናለም ካሕሳይ በወገነን እቲ ትካል ገባር ሰናይ ምስ ማይክሮ ፋይናንስ ደደቢት ብምትእስሳር 300,000 ብር ልቃሕ ክረኽባ ስለ ዝገበረን መዓልታዊ 1,500 እንቋቑሖ ካብ ዝተፈላለዩ መፍረይቲ ደርሆ ብምዕዳግ ናብ ዕዳጋ ብምቕራብ መነባብሮን የመሓሻ ምህላውን ገሊፀን ኪላ ልምዓት ደርሁ ቤት ጽሕፈት ዘፈር ቁጠባ ወረዳ ጉለመኸዳ ኣይተ መስፍን ገብረመድህን ቤት ጽሕፈቶም ምስ ትካል ገባር ሰናይ CST ኢትዮጵያ ብምትሕባር ኣብታ ወረዳ 157 መናእሰይ ዝርከብዎም ልዕሊ 400 ወገናት ኣፍሬቲ ክኾኑ ናብሮኦም ከመሓይሹን ይስራሓሉ ኢሎም ከም ጸብጻብ ሓበሬታን ርክብን ወረዳ ጉለመኸዳ ኢራን በአሜሪካ መጥቃዕቲን ተበጽሕዋ ነዳዲ ዝመሓላለፈሉ ወሽመጥ መጻቦ ሆርሙዝ ከም ተዓጾ ፍሊጣ ሓደ ላዕለዋይ በዓል ስልጣን ኢራን መጥቃዕቲን ተበጽሕዋ ነዳዲ ዝመሓላለፈሉ ወሽመጥ መጻቦ በሆርሙዝ ክዕጾ ምዃኑ ጠንቂቖም ዋና ጸሓፊ ቤት ምኽሪ ርክባት ወጻኢ ኢራን ጃላል ደጋኒ ፌርዙባዲ ኣብቲ ዞባ ኩናት እንተተላዒሉ ቀረብ ሓይሊ ነዳዲ ኣብ ሓደጋ ክወድቕ እዩ መጻቦ በሆርሙዝ ድማ ክዕጸ ኢሎም በዚ ድማ ቻይና ኣዝያ ከም እትህሰን ውፅኢታውነት ትድርድር ንቻይና ኣገዳሲ ምዃኑን ሩስያ እውን ኩናት ንምቋም ክትከላኸል ትፅዕር ከም ዘላ ኣመላኺቶም ኣሜሪካ ኣብ ኒኩሌራዊ ፕሮግራም ኢራን ወታደራዊ ፍታሕ ከም ዘየለ ድሕሪ ምግንዛባ ናብ ድርድርን ዲፕሎማስን ከም ዝመፀት እቶም ሓላፊ ወሲኾም ሓቢሮም ቤት ምኽሪ ርክባት ወጻኢ ኢራን ቅድሚ 20 ዓመታት ብላዕለዋይ መራሒ እቲ ሃገር ኣያቶላህ ዓሊ ካማናይ ዝተመስረተ ኮይኑ ንኢራን ፖሊሲታት ዝምድና ወጻኢ ጉዳያት ስትራቴጂታትን መፍትሕታትን ዝህበ ትካል እዩ እዚ ከምዚ ኢሉ ከሎ ትራምፕ ኢራን ኣብ ልዝብ ኣብ ስምምዕነት እዚ እንድሕር ዘይበፂሓ ወታደራዊ ስጉምቲ ክወስዱ ምዃኖም ምስ ቀዳማይ ሚኒስትር እስራኤል ቤንያሚን ኔታንያሁ ኣብ ዝገበርዎ ዝርርብ ምግላጾም BBC ኣዘኻኺሮም زخبركم تملكتنا كابزي بمقصال صبصوت سبورت زعلتنا نابخم كنقرب دحر زحصار مستغاغريت دما مسارحتنا مرسا هيله صبصوت سبورت وش تعدن وصانا حيزلنا له حبرنا نكتل يمسجن اتاخلتي سلام زخوركم تملكتنا نساعات تدالو زيناتات سبورت حيز قريب لكو مس زيناتات سبورت ساعات دما مرسا هيله فلما بشكلتا زملكت زينا ناخم كبل سبورت بشكلتا تግራይ بزبلت نكعبي اب بروجكتن سغناتن تخرت مهاب كم زدلي بشكلناتن كمون ابز عودي لعلجام زفصمن بشكلتኛን ኃይለ መለኮት ወልደ አበዝጌ ገሊጾምሎም ገርዝጋ ህርት አደለ አዋሊዶ ወሎ ከምስዕድማ ከአርባዩ ተመስገን ተስፋይ ፍርያት ፕሮጀክት ኃይለ መለኮት ወልደ አበዝጌ እንትኸውን ኣብዚ ሕዚ እዋን ድማ ኣባል ጋንታ ብሽክልታ ስራሕቲ ንግዲ ጉና እዩ ኣብዚ ቀረባ እዋን ናብ ጋንታ ስራሕቲ ንግዲ ጉና ከም ተጸንበረ ዝሓበረ ተመስገን ተስፋይ ቅድሚኡ ምስ ፕሮጀክት ኃይለ መለኮት ኣስታት 6 ዓመት ከም ጸንሐ ይጠቅስ ኣብዚ ሕዚ እዋን ፕሮጀክት ኃይለ መለኮት ምብታና ከም ዝሓዘኖ ዝጠቀሰ ስፖርተኛ ተመስገን ተስፋይ ብሉጻት ተካቲ ስፖርተኛታት ንክፎሪን ዳግም ናብ ስርሓ ንክትምለስን ክትትልን ደገፍን ክግበረላ ከም ዝግባእ መልእክቱ ኣመሓላሊፉ ናዙ ኸዝለለ ሁሉ ዋና መሰረት نا مسايله ملكوت مبالي مسلطاني زي ناوز خزل له هو درجه كبصح عوي قدلو او ماونتين لعلى درجه كسرح له اسي وسان ناوز خزل لنا كنصح كفري بزح ساعات كفوري تخوينم بزح تጫወት كفوري تخوينم او تحتي كسرح له كاوله كحجزو كخل لهم زم ساعات زيم بين هايله ملكوت ريله خاوزي بزح عمت صعرارنا علمتيو كاون دغاف يله إبراهيم مرزوقون فريات بروجكت بشكلته هاي ملكوت تخون مستا بروجكت أستا 6 عامت كمسلت أنا يجنزم كرمي 6 ور حدما ناب جانتا بشكلته فابريكا سمنت مسوا كمسس أمبرة يجلس نزحة كاترينك جميرها سايكله كاسب نبل قد سنة رأي مالتي أبزي أبزحنا مالتي يخلو زوللو كورسس كماونتين مطي ناب كورس آتينيو نا ماونتين سأد لاي نجري أو بيلخا
أو كل نجار ريخا سريحة يخا أو زتبصحناس بتعم أدلاي حجوزني هو بشكلتني هاي الملكة ولد أبزجين ينوح أوان سفر على عبيت جانتات بموكال أبي سفر عليه ولدرات وش تعدن وزعان الساسات في سبورتني أيو بعلو كاب ولدر كير حق دما كرمي شديش عمت بروجكت بشكلتها أتعشو أبي مكس أصانيهم تشعنت سبورتني هاتون ناب عبيت جانتات بشكلتها تأمت كز أمبرجيرون عم جمير خاص كحز تشعنت قول التفل عليه جانتانيو والوالو مصو جونا ترانس أو كل نيو تنا تكالات كرويل هزون أماونتين له بعلمه نقصيه عم مهارني السو مالي قبل زحلف ورح مسكرم كلتشين عصا شمونتن عام تمرس جميرو بولكا يودادر كم زولز تقاسه هل مركت ولد أبزجي تا نشديش عمت بعرس تبقصو ذات عشا جانتا سان كتترين دقفن كم السبت تنتيزارب حاجزين كتتلين تتغير له دما داقم سلت أنا نمجمار دلو كم زخانة حبيرو بقول لي الودادر نيهو قد نحزي أو ولو على إنيرة كم مسكرم جين أو وعلي وديه تطاو بيلني أخو بروجكتنا مقص العلامات عمل له يو جن تدليم نجارات كتم عليهم الجبأ كان نجارات حلف جيجاتات حيسقك تخد لي تدلي نجارات نيو سلازي سوتات نجارات الاستخاخل ياو عم بحدش لفت بروجكت يكون لو خالي نجار نمصاي غري مالتي سبورت كاراتيه أب هزت اسنا مقبارن أكلاو طعنان زلو إجامة زل عالم خانو سلطنتي كاراتيه أشاهرة كتم عدوا قليصم ياريد قرز قابهر كم سعوك أربايو أب كتم عدوا مأخذ مسلطني كاراتيه أشاهرة كسلطون زرخبنا يوم فيلمون برهانن مهليت ستيفانوسن كاراتيه كاب عرسم كل خال الزللة تغمر له يبلوم كاراتيه مالت يو طعناها ملء استساخلت عنا حسكا كاود ما أو زخون يكون سنمجار زل على سنمجار ونا له عندنا بفيزيكال يكون بزخون أكلت نكارون بتعمل بقعات أنكر كان بأمرهم بسيل كان سلت خيد كاراتيه زتقوم دازي سلزره كله ياونا كاراتيه تسمبيرا مالت عرسيك كلا خال كاستفلاليو كالي خموعال كحشش كالي خموعال أو زمتخا سلطنا عرسخم كل خال من المادح لنا وزاتي مس سرح يكون تمرتي كايلكا سبورت مسرح أوتي جبرن بسنة مقبارها نصن رئيتو سلطنتي مهلت ستيفانوسن فيلمون برهاننيم كالي سبورت معال بقولنا قلنا تمرتخا بمقبار تمرتخا مش للتنا تقتلوا اللي لك قلنا قلنا تمرتخا سبورتنا صراحة طعم يتأكل أنا تمرتي سنفنن قلنا تمرتينا تمهاركم طعم صبوا سبورت يزل كاراتيه سلطن سب نحريهم ناب هانجي يقالتات يلوم زحسو جن كاراتيه العلمان بسنو أمره بسيلو سلطنا كاراتيه بحق اسنو او سنو عمر زاتو سبورت ناي كاراتيه فور مالتي كباس قلتات يترينا عب ماخذ مسلطني كاراتيه اشاره اسلطان خوينو زسرح سانسي امانيل كنفه كما كتم عدوا ببروجكت كم زسلطون سجناتن مناسين اب مهنا صقدو يواصع كم زلون يزارب كم كتم عدوا ناي بروجكت سلطنتيم دي كم كتم عدوا خوين عبي بديسبلين زوم هصاون تولا ولدم نامصو خمصخلو وديس بقى كاراتيه زاتو ديسبلينو بتاعمي محشو بقى خلص لي دل منام يندو كاراتيه كانوا خفتاو كتم عدوغن ያው ናብ ኑር በቃ ርእሱ ናተሓደሰ ናብ ስፖርታዊ ጨውነት ናምፀ ያው ናዕውነ ኢና ንርከብ ከተማ ዓድዋ ማለት እዩ ጥቕሚ ስፖርት ዘስተውዓሉ ስድራ ቤታት ሓገዝትን እዮም ዝበለ ሳንሴ ኣማኒኤል ክንፈ ብቐጻሊ ብብርኪ ክልል ይኹን ሃገር ዝወዳደሩ ንምምጻእ ራእይና ይብል ካራቴ ማለት ከመይ ዓይነት ምዃኑ ምስ ፈለጥዎ ካብኡ ደቆም ከዓ ኣብ ዲስፕሊን ኣብ ዝተፈላለዩ ኣብ ረብሻ ዝርከቡ ኖሩ ኣብ ዲስፕሊን ምስ ተረኸቡ ካልኦት ደቆም ዋላ ካብኡ መዓት ቆልዑ ዘእተውን እዮም ከተማ ዓድዋ ፕሮጀክት ሒዝናለ እዚ ፕሮጀክት እዚ ተሳቲፍና ትግራይ ወኪልና ያው ኢትዮጵያ ወኪልና ካብ ኢትዮጵያ ወኪልና ከዓ ያው እስካብ ላዕሊ ዘለስ ክንበፅሕና እንደለ ማለት زخبركم تملكتنا نسعد زبنا يوم زينات سبورت تلفزيون تግራይ ነዚ መስነሮም ናበታኸት ክምልሰኩም ብወገን የብዛዚ መለኹ ሰላም يغنيلنا مرسايل صبصبات سبورت تخاتيلنا تمليسنا زخبركم تملكتنا زيناتات قطري ساعه 6 فرقانو نبزينا خنزازم مسله تملكتالكم كبرت يابلنا بزلخمو بروح معلتي